الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أحبتي في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. وهند ربي قد قلني هاجو خنسجنتا الراتا قرتي دوا كتا سدفا وكلمة قرتي لا حول ولا قوة إلا بالله جت تنا قرتي وبلينكيا سدركا إسيتي في إتشتي إسي خيس جرت قرتي دوبا ور قرتي دوا وليف دامي ور وان الدبة الدلقو وان لقيف الدلقو ربنا واتاي سجتشا إن شاء الله تعالى. أحبتي في الله، كلمات كلمة قرتي ينمني إسيه الدميسي ربي اندلي إسالي فما قلوا في دوبا. رسول ربي عليه الصلاة والسلام مال جي قرتي عبد الله قرتي عبد الله بن عمرو قال قال رسول الله صلى الله عليه وسلم: نا على الأرض أحد يقول لا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله إلا كفرت عنه خطاياه ولو كانت مثل زبد البحر. الله أكبر. رواه الترمذي وحسنه الألباني. لا لدوبا دتشي تنقب الرنجروجي نمني قرتي دوبا كلمة خنجو كلمة قرتي دوبا لا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله نمني جو انجروجي ربي سبحانه وتعالى دلي إسالي فما قروف جهنك قرتي دوبا وصوه أنك هم الشبارة اللي تاتي. سبحان الله. كلماتنا دوبا دميسو بلينكي أكسمت أحبتي في الله كلماتنا أهد دميسنو. أحبتي في الله، فلنكثر من هذا الذكر العظيم لا حول ولا قوة إلا بالله. ميلا لبولي سخية يا خبي أنباجرتو يا خبي ألاجرتو يا خبي خيس جرتو والله جيرو جيرين يخي يا رب سنقرقارين دنديتي سنكنن هم نسنكنن هندندي سواتك قلتو أكا غاري قلالي كلمان قرتي لا حول ولا قوة إلا بالله جتشودا كلمة أجائباتي لا لدوبة لا ومعناها لا حول للعبد من حال إلى حال. قبريتشتو قبريتشتو وانت كرا وانت كتدبرو هندنده بربو نيروبي را أمريكا لكون دنديسو زنجيبر نيروبي را كندا لكون دنديسو لال مالي ملئ إلا بالله. تنافو إسر خاي دوبا وأمري تكفى كن يمان سيقول ملئ لا لدوبا أمري تنقرتي دوبا أمر ما فيت تكرى قام تكاك دبرو هندن ديسو أمري ربي تربي تملي تناف دوبا ولا قوة هم ناس كبدو على ذلك إلا بالله. هم نلين كبدو وان تكرى وان تكت دبرو ناف جرين يمخيخنا لالي ميقوتتي جرين يخيخن ميلا لأتينكن نمن فولين تاوم ملاتي فودو قرتي أتي قرتي خبا جرو خنا قم فودا ديمو داف يا ربي سيدن ديسي سيمالي يا ربي هم نسي قد امالي هندن ديسو بلي سخية هي مرة قرد رما دبرو هندن ديسو يا ربي هم نسي خن مالي يا ربي دن ديتي سي خن مالي لالمي أكسمتي لكبرة قرف يا دبرو هندن ديسو يا ربي هم نسي خن مالي يا ربي دن ديتي سي خن مالي أكسمتي دوبو أوفي دوبا جيرو ما خي خنا غوتو تنمو أوفي نسري أركتون دن ديسو يا ربي انقرتي سي خن مالي يا ربي سي قول مالي هكذا دوبا جيرين يمان كين يهندنو قرتي دوبا أبلينكيا يا ربي سبحانه وتعالى نو قول مالي حتى قرتي دوبا خيري دلينو خنا طاعة عبادة يا ربي انقرتي سي تاس دنديتي سي خني هم نسي خني ملي ربي طاعة قولوا هندن ديسو ربي عبادة قولوا هندن ديسو وحتى قرتي معصية الرا هم نخيتين دنديتي دي افقبون دنديسو يا ربي انقرتي دوبا سي قول ملي أحبتي في الله. تناف دوبا ايه جيرين يخنا قرتي دوبا جيرين يخي خيستي برنوت خي خيستي برنوتا خي خيستي قرتي دوبا فتنا دبر دنديسو يا ربي قرتي دوبا أتيخنا رب العالمين دنديتي في هم نسيخن ملي تناف دوبا بلي سخية آتي قرتي دوبا نتين كن وهما تكالي قلتو هندندينيو يا ربي نو غرغاري humna nuu kennee dandeettii nuu kenne malee duuba. Tanaaf obboleeyyan kiyya gartee duuba maal jee gartee Sheekh Islaam Ibn Taymiyyah rahimahullah هذه الكلمات دي كلمة استعانة جي قرتي كلمات لا حول ولا قوة إلا بالله. مال جي شيخ الإسلام ابن تيمية رحمه الله قرتي دوبا مال جي قرتي دوبا هذه الكلمة كلمة الاستعانة كلمة نمني قرقار سقرتي رب الرائتين بربادو مال في بيتني مال جي شيني قرتي دوبا. وكثير من الناس يقولها إلا قد أنما نجا أجي قرتي سيتنا عند المصائب يرو مصيبات جانجي قرتي يرو مصيبة نمني قرتي إنا لله وإنا إليه راجعون جامله يرو مصيبة سن جامله قرتي استرجاع جان سنيني توني مو قرتي دوبا استعانة لا حول ولا قوة إلا بالله. دوبا إن شاء الله نمني توكو قرقار سويت رب الراب ربادو لا حول ولا قوة إلا بالله الدميس قبا قسمتين. قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله مال جيغرتي شيخ الإسلام ابن تيمية وليست هذه الكلمة جيغرتي كلمة الاسترجاع كلمة غرتي استرجاعات متي لا حول ولا قوة إلا بالله جتشو ما في دوغونغورا توكو توكو نمني توكو توكو دوغونغورا وان غرتي في دوفي شيني أكنا جيدوبا كلمة الاسترجاع متي جتشو نمني مصيبان بلان نمت بوتي جتش جعني جكا كما يفعلها كثير من الناس رغد أن ما كان قلت. إذا قيل له حصلت مصيبة فلانية بلان كان أرقمت ويتجان قال نجا أجي قرتي لا حول ولا قوة إلا بالله أجي أجي قرتي دوبا ما يجتشو. ولكن كلمة الاسترجاع يقول إنا لله وإنا إليه راجعون سلا جتشو قباجي نمني مصيبة في بلا في دعاء في ونتو يولف تقرتي دوبا. أما هذا الكلمة جي فهي كلمة الاستعانة جأمتي كلمات كلمة قرتي استعانة كلمة قرتي نمني توكو رب سبحانه وتعالى اتين قرقار صفته اتين قرقار صفته يجب لينكية. إذا أردت أن يعينك الله أك رب سبحانه وتعالى سيقرقار يوفيتي على شيء وانت كرتي فقل جي لا حول ولا قوة إلا بالله. دو بلينكية ورين بي أنباخي سجرتن ورين جرين يجيرتو فيسف بربادن قبيا أنباخي سبك أداد جرتن جيرون تنكسر راجي جيرون برباد دو بلي سخية كلمات هدم ميسي والله ربي سيقرقارا ركوخي سجرتو خيسا ربي سباسا الموت أبو خيسا المو ربي سيخنا هريتي ربي سيتولشا فيا ربي سيخنا ربيتو سيفوسي سيوخفونا بربادي ربيتو سيهيرم سيسوبليتي هيرم بربادي جيروتي جيرينيا في جيروخي خيستي أتي كلمات هدم ميس أو كما قرتي لا حول ولا قوة إلا قرتي أو كما قرتي إنا لله وإنا إليه راجعون جتشو ويت مصيبة قرتي دو رب نراهاك مصيبة نفتجنسا تنلي دب قرتي دوا حواس خيني خيس برتهم قبدي دوبا لا حول ولا قوة إلا بالله ويتركتي ويتهدو لا حول ولا قوة إلا بالله. والله وبلي سخية كلماتنا تجي كلماتنا هد ميس لا حول ولا قوة إلا بالله جتشو هد ميسي رب سبحانه وتعالى چنكي في ركو في يا دهر كاسكابو والله سفرا بكفيت جرادو الدنيا تنقبلت وبلي سخية رب سبحانه وتعالى والروان لقيهتي وجة ربنا تايسو دليتينيا ربنا أرارمو أمة إسلاما ربها نسرو أموات خينيا رب رحمتها قلوفي خجرو أمرينها ريسو تكا نها قدسو قد أمرينها ريسو رب سبحانه وتعالى قرتي دوبا وان دبنو في وان دلينو بلينكيا جالل ربي بربادا جالل قرتي رحمن بربادا سنكي قويا خبا قبري سنو سنكي قويا آخرا قرتي دو فل ربي الأبنو رب قدان نواتايسو. وصل اللهم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.